امان جيجل جو مرتبو جنهن رشتي لا رب پاڪ فرمايو ته جنت ماء جي قدمن هيٺيان آهي. امڙ دنيا ۽ آخرت جي لازوال نعمت آهي. کڏڙو ۾ نافرمان پٽ جيجل امڙ کي تشدد ڪري گهران ڪڍي ڇڏيو. نافرمان پٽ جي درد ڪٿا امڙ جي زبان. آڌي آڌي رات مونکي او ٻه ٽي ڌير گهر مان ڪڍي ڇڏيم. ڇوڪرو منهنجي کي تباهه ڪري ڇڏيو ڪراچي ويم گهر ڊاهي ڇڏيس سڄو گهر ڊاهي تباهه گهر به مان مونکي ٺاراهي ڏنو ڪنهن به ڪونه ٺاراهي ڏنو منهنجو نم تي ويٺي هوندي هيم نم جي هيٺان منهنجي ماء گهر ٺاراهي ڏنو نه ڪو مڙس جي ڪمائي نه ڪو ڇا ماء جي ڪمائي ۾ گهر ڪراچي به مالي اتي مونکي گهر ٺاهي ڏنس سڄو ٺاهي آڌي آڌي رات مونکي او ٻه ٽي ڌير گهر مان ڪڍي ڇڏي مونکي ڇوڪرو مونکي جو آ پٽ آ پٽ آ پر مونکي ماء ڪري ڪونه ليکيس مونکي ماء ڪري ڪونه ليکيس اتي ڪراچي به مون ٻار وٽ اتي ٻار وٺي ويم ته به اتي به مون کي اچي رسيو. اتي به ڪراچي ۾ مون کي سڄي واٽ بسن گاڏين ۾ لاتو هئس. اتي گسين ۾ مون کي ڪهاڙ ڪيو هئس. مون کي ماريس پئي. اتي به رات جو اڌ رات مون کي گوگا ۾ ڏنس. منهنجا ڀائر او ڀڄي آيا مون کي ڇڙائڻ لاء. ته مان ان جي ٻچن لاء ڪري پئي هوندي هيم ان جا ٻچن لاء ڪري پئي هوندي هيم مونکي ڇڏيس مونکي اولاد مونکي تباهه ڪري ڇڏيس انهن سان به ڪونه ڳالهايان مان الاهي سال ٿي ويا ٻارن کان به ٽٽي ويم هن کي هتان آزاد ڪرو ڪيڏانهن وڃي هليو هن کي قابو ڪرو قابو ڪرو مون کي خطرو آ خطرو آ خطرو.